אז מצד אחד אני ממש, אני מאוד שמח כמובן שאזרחים הולכים לחזור לכאן, אנחנו כולנו לא ישנים יום ולילה בגלל הנושא הזה של החטופים, הוא קורע אותנו מבפנים, ומנגד גם רגשות מעורבים, כי יש עוד הרבה חטופים שהולכים להישאר שם, ואין לדעת איך הם יגיעו, מתי הם יגיעו ובאיזה שלב הם יגיעו. זה לא מספיק, והם יעשו לנו גם, כל ההסכם זה בתנאים שלהם. הם יעשו מה שהם רוצים, יביאו אמהות בלי הילדים או עם ילד אחד, ישאירו את כל האבות. זה אנשים שלנו, צריכים להביא אותם את כולם חזרה. וזה הסכם שלנו, לפי התנאים שלנו. The fear of everybody is that this will give the Hamas time to reorganize and will pay a price with more soldiers that will be killed. لصالح الجميع وربنا يهدي البلد. يعني ايش بدنا نعمل؟ نرجع لبيوتنا، احنا نايمين في العراء من البرد، وانت عارف الحين فصل الشتاء ومش قادرين نتحمل، تعبانين والله تعبانين خالص احنا. بالنسبه للهدنه، الهدنه حاجه كويسه ممكن تدخل فيها مساعدات خصوصا لاهل غزه. لاهل غزه مساعدات المقطوعين من حوالي 40 يوم. كويس، لا مية ولا أكل ولا شرب. تكلم عن هدنة، أي هدنة؟ على الجرحى ولا على الشهداء ولا على بيوت تدمرت ولا على إيش؟ نتكلم على هدنة، أي هدنة عشان ندخل شوية مساعدات. بدناش من كلها خبزة وزعتر، خبزة وزعتر من كلها، وبدناش هدنة. إحنا بدنا ديارنا، نرجع على بيوتنا، نرجع على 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 شوارعنا، نشوف شوارعنا، نشوف الدار اللي تدمرت، نشوف بيوتنا. هاي اللي بدنا إياه إحنا، مش بدنا هدنة عشان ندخل مساعدات شوية أكل.